ئەلۋەتتە، شى جىنپىڭ تەختكە چىققاندىن بۇيان بىر قانچە قېتىم كېلىپ، ئەلۋەتتە، بۈگۈنكى ھازىرقى مۇشۇنچىۋالا، مۇشۇ ئۆتكەن 7-8 يىلدىن بۇيان ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىلغان پۈتۈن جىنايەت، لاگېر سىياسىتى ھەممىسىنىڭ باش جىنايەتچىسى ھەمدە بۈگۈن نومۇسسىزلارچە ئاتالمىش ئاپتونوم رايون قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىغا تەبرىكلەش ئۈچۈن قاتنىشىدۇ، ئۇ بۇ دەپ بۇ سەپسەتىنى سېتىپ، تۈنۈگۈن ۋەتىنىمىزگە ئاياق باستى ئەمدى بۇ تاجاۋۇزچى. بۇنىڭ زىيارىتىنىڭكى ئارقا كۆرۈنۈشلىرىنى بىر سىزدىن ئاڭلىغان بولساق. ئەمدى شى جىنپىڭ شەرقىي تۈركىستانغا نەچچە قېتىم بارغان. ھەر بېرىپ كەلگەن چاغدا نۇرغۇن جېدەللەرمۇ بولغان. ئەڭ ئاخىرىدا بۇ 2014تە بارغاندا، ئۈرۈمچى ۋوگزالدا بومبا پارتلاپ، ئۈچ ئادەمنىڭ ئۆلۈشى، 10، 20، 30 ئادەمنىڭ يارىلىشىغا سەۋەب بولغان. ۋە شى جىنپىڭ يوغان گەپنى دەپ، يەنى بېيجىڭ قاراپ ماڭىدىغان ۋاقتىدا بولۇپ قالدى-دە، يوغان گېپىگە بىر جاۋابتەك بولۇپ قالدى. شۇنىڭغا شى جىنپىڭ ئۇنىڭدىن كېيىن مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قاتتىق تۇتۇش كېرەك دەپ، بۇ 2015تە مەركەزىي ھۆكۈمەتنىڭ ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان خىزمەتلىرى دەيدىغان يىغىندا خەۋپسىزلىك مەسىلىنى، يەنى مۇقىملىق مەسىلىنى باش پىلان قىلغان-دە. بۇ بىرىنچى 2010دا خۇ جىنتاۋنىڭ ۋاقتىدا ئېچىلغان مەركىزىي ھۆكۈمەت شىنجاڭ خىزمەتلىرى دېگەن بۇ يىغىندا تەرەققىيات ۋە مۇقىملىقنى جاكارلىغان. شى جىنپىڭ مۇقىملىقنى جاكارلىغان-دە. ئەمدى بۇ ما شىڭرۇي كەلگەندىن كېيىن تەرەققىياتكىمۇ ئەھمىيەت بېرىشتى. بۇدا بۇ شى جىنپىڭ ھەر ئىككىسىنى، يەنى تەرەققىيات بىلەن مۇقىملىقنى بىرلىكتە ئېلىش. دېمەككى، مۇقىملىق جەھەتتە بىر سەۋىيەدە نەتىجە ئالغان بولسا كېرەك. ياكى مۇقىملىق جەھەتتە بۇ شى جىنپىڭنىڭكى بىر ئۆزىگە بولغان ئىشەنچى كۈچلەنگەن بولۇشى مۇمكىن. ئەمدى بىر شەرقىي تۈركىستان بىر سۆمۈرگە، مۇستەملىكە بىر رايون. مۇستەملىكە رايوننى بېسىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا نەتىجە ئالغان چاغدا بۇ نەتىجىنى كۆرۈش ئۈچۈن مۇستەملىكىچى سۈپىتى بىلەن ياكى بۇ سالاھىيىتى بىلەن شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىش بىلەن مېنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستاننى تېررورىزمدىن، ھېلىقى ئىقتىساد ناچارلىقىدىن قۇتۇلۇپ، مەن قىلدىم، مەن مۇشۇ ھالغا كەلدىم، مېنىڭ نەتىجەمنى كۆرمەمسە دېگەن بىر مەقسەت بار بۇ يەردە. بۇ نېمە، شى جىنپىڭ ھازىر چەت ئەللەرگە بەك جىق چىقمايدىغان بولدى. بۇدامۇ ماۋۇ نيۇ يوركتا ئېچىلىدىغان بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغىمۇ قېتىلمىدى، ماۋۇ يىللىق لىدەرلەر قېتىلغان يىغىنغىمۇ قېتىلمىدى. ئەمما شەرقىي تۈركىستانغا كەلدى. بىر ئاي ئەۋۋەل تىبەتكە بارغان، تىبەتنىڭكى بۇ ئاپتونومىيەنىڭ قۇرۇلۇشىنىڭكى 60 يىللىقىنى قۇتلاپ بارغان. بۇدا مۇيەگە كەلدى. دېمەككى، شى جىنپىڭ ئاشۇ چەت ئەلگە چىقمىساممۇ چىقماي، ئەمما مەن مۇشۇ رايونلارغا بېرىپ زىيارەت قىلىپ، ئۆزەمنىڭ ئىناۋىتىنى مۇنداق تىكلەي دېگەن بولۇشى مۇمكىن. چۈنكى چەت ئەللەرگە چىققان چاغدا، ئاۋۇ ئىنگلىزچە بىلمىگەننىڭ سەۋەبىدىن بەكلا ھېلىقى ماسخىرە بىر ئەھۋالغا چۈشۈپ قالغانچۇ بۇ. نەچچە ھېكايە بار، بىز بىلىمىز. شۇنىڭ ئۇنداق يەردە ئۆزەمنى چۈشۈرۈپ يۈرگۈچە، مۇشۇنداق ئاز سانلىق مىللەتلەرنىڭ بار يەرلەرگە بېرىپ، ئۆزەمنى بىر كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەت ھازىرغىچە مېنىڭ قولۇمدا، مەن ھازىرغىچە خىتاينى باشقۇرۇۋاتقان لىدەر، يەنى ھەممىڭلار ماڭا تازىم قىلىڭلار دەپ، بىر ئاي ئەۋۋەل تىبەتلىكلەرنىمۇ مۇشۇنداق نېمىلەرنى ئوينىغۇزۇپ، مۇشۇنداق بىر مۇراسىم قىلغان ئەمدى. بۇدا شەرقىي تۈركىستانغا كەلگەن چاغدىمۇ ئوخشاشنى قىلدى. ئەمدى بۇ مەنزىرىنى كۆرگەن چاغدا ئىنساننىڭ ئەقلىگە نېمە كېلىدۇ؟ شىمالىي كورېيە كېلىدۇ. دەل ئۆزى. ھەمدە بۇ قەدىمىي خىتاينىڭكى پادىشاھلىق دەۋرىدىكى قىلىقلىرىغا ھېلىقى ئوخشاۋاتىدۇ ئەمدى. شۇ. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭكى شەرقىي تۈركىستانغا كېلىشى مېنىڭكى بىر ئەسىرىم بۇ، شەرقىي تۈركىستان مۇشۇنداق تەرەققىي قىلىپ كەتتى. قارا، ھەممىسى مېنى نېمە، خالايدۇ، مېنى ئىستەيدۇ، مېنى ھېلىقى ياشاسۇن دەۋاتىدۇ دەپ، كۆڭۈل جەھەتتە ۋە يا يۈرەك جەھەتتە بىراز راھەت ھېس قىلىدۇ ئەمدى كېلىپ. خوش. شۇنىڭ ئۈچۈن دەۋاتىمەن. چۈنكى بۇ ئىشغال قىلىنغاندىن بېرى پارتىيە رەئىسى، دۆلەت رەئىسى، ھەربىي رەئىسى بولۇپ، شەرقىي تۈركىستانغا ھېچ كېلىپ باقمىغان. شى جىنپىڭ بىرىنچى قېتىم كەلدى. شۇنىڭغا بۇدا شەرقىي تۈركىستانغا بەرگەن ئەھمىيىتىمۇ ناھايىتى چوڭ دەپ كۆرسەك بولىدۇ. بۇدامۇ ئەكەلگەن ئادەملىرىمۇ مۇشۇ بىر ئاي ئەۋۋەل تىبەتكە ئاپارغان ئادەملەرگىمۇ ئوخشايدۇ، يەنى. مىسالغا، ماۋۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى ماۋۇ پولىتبيۇرو دائىمىي ئەزاسى بولغان ۋاڭ خۇنىڭ، ھازىرقى بۇ سىياسىي كېڭەشنىڭكى رەئىسى. ئۇنىڭدىن كېيىن چەي چى، بۇمۇ بۇ پولىتبيۇرو دائىمىي ئەزاسى ۋە مەركىزىي كوممۇنىست پارتىيەنىڭكى ئاساس، نېمە، ئومۇمىي سېكرېتارى بۇ. خوش. بۇ ئىككىسى ئەمدى ھازىرقى شى جىنپىڭنىڭ ئوڭ قول، سول قولى ئەمدى. ئۇنىڭدىن باشقا ماۋۇ بىرلىك سەپنىڭكى باشلىقى لى گەنجيەنىمۇ ئېلىپ كېلىپتۇ. دېمەك، بۇ يەردە مىللىي ئىتتىپاق مەسىلىسىنى قانداق كۈچلەندۈرۈش دېگەن مەسىلە بار ئوخشايدۇ قارىغاندا. ئۇنىڭدىن باشقا ماۋۇ پولىتبيۇرو ئەزاسى، ئەمما ھېلىقى دائىمىي ئەزاسى ئەمەس. ۋە ماۋۇ نېمە، باش مىنىستىر مۇئاۋىنى بولغان خې لىفېڭنىمۇ چاقىرىپ كەپتۇ. بۇ خې لىفېڭ ئاساسەن مۇشۇ مالىيە، ئىقتىساد ئىشلارغا قارايدۇ. دېمەككى، شەرقىي تۈركىستاندىمۇ مالىيە ئىشلىرى ۋە ياكى ئىقتىساد ئىشلىرىگە قارايدىغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا ماۋۇ JHA ئىدارىسى، يەنى جەمئىيەت خەۋپسىزلىك مىنىستىرى بولغان ۋاڭ چاۋخۇڭنىمۇ چاقىرىپ ئەكىپتۇ. دېمەككى، بۇ مۇقىملىق ۋە خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك، يەنى جەمئىيەت خەۋپسىزلىك مەسىلىسى بىلەن ئالاقىسى بار دەپ ئويلىدىم. ئۇنىڭدىن باشقا بۇ بىزنىڭكى بىلىدىغان، يەنى شۆھرەت زاكىروف. ھازىر بۇ خەلق قۇرۇلتاينىڭ مۇئاۋىن باشلىقى-دە ئەمدى. ئەمما ئۇيغۇرلارنى ساپ ئاشۇ مۇئاۋىن قىلاتتىغۇ، ئۇنىڭكى ئورنىدا. ئەلۋەتتە. ئۇنىڭدىن باشقا ماۋۇ سىياسىي كېڭەشنىڭكى مۇئاۋىن باشلىقى بولغان بۇ ۋاڭ دۇڭفېڭنىمۇ ئەكىپتۇ. مۇھىم بولغان يەنە بىر ئادەم بار، ئەمما بۇ ئادەم بەك ئوتتۇرىلىقتا، نېمە، بەك كامېرالاردا، رەسىملەردە بەك كۆرۈنمەيۋاتىدۇ. ليۇ جىڭلى دېگەن بىرسى. بۇ ھازىرقى مەركىزىي ھەربىي كومىتېتنىڭكى ئەزاسى، ئۇنىڭ كومىتېتنىڭ بېشى شى جىن. ۋە شۇنداقلا بۇ ئومۇمىي بۇ ھەربىيلەرنىڭكى، نېمە دەيدۇ ئۇنى، گېنەلكۇرماي باشلىقى-دە بۇ. دېمەككى، ھەربىيلىك بىلەن مۇناسىۋەت بىلەن بىر ئىشلىرىمۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلىدىم. ئۇنىڭ مىسالىغا تاشقى ئىشلار مىنىستىرى بۇ يەرگە كېلىشىنىڭ ھاجەتى يوق ئەمدى. ئەمما بۇ شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ ئۆستۈرگەن ۋە شۇنداقلا ئۆزىگە سادىق بولغان ئادەملەرنىمۇ ھەممىسىنى ئەكىپتۇ. دېمەككى، بۇ ئادەملەر بىلەن يۇقىرى، نېمە، يۇقىرى سەۋىيەدە ئەمەلدارلار بىلەن ئۆزىنى شەرقىي تۈركىستاندا بىر كۆرسىتىۋېتىش. بەلكى مۇشۇ شى جىنپىڭگە قارشى چىققان گۇرۇھلارغىمۇ مەن بېيجىڭدىن ئايرىلساممۇ، مۇھىم ئادەملىرىم بىلەن، ھوقۇق يەنە مېنىڭ قولۇمدا. سىلەر ھېچنېمە قىلالمايسىلەر. مەن يەنىلا مەن دېگەن ئۇچۇرلارنىمۇ بېرىشى ۋە بۇنى شۇنداقلا چەت ئەلدىكى خىتايلارغا، چەت ئەلدىكى دۆلەتلەرگىمۇ بېرىشى مۇمكىن. ئەمدى بىزگە قارايدىغان بولساق، يەنى ئۇيغۇر مەسىلىسىنىڭ نۇقتىئىنەزەردىن قارايدىغان بولساق، ھازىر شەرقىي تۈركىستان تەرەققىي قىلىپ كەتتى. ھەممە ئادەم خۇشال بولۇپ، نېمە، ئۇسسۇل ئويناپ، ناخشا ئېيتىپ، ئەنە بولۇۋاتىدۇ خۇشاللىقتا. بۇنى مەن قىلدىم. بۇ يەردە بۇنداق نېمىلەر، تېررورىزملار تۈگىدى ۋە بۇ يەردە غەربلىكلارنىڭكى ئىلگىرى سۈرگەن بۇنداق كامپلار، نېمە، جازا كامپلار يوقلۇقىنى، لاگېرلارنىڭكى يوقلۇقىنى ۋە بۇنداق سولانغان ۋە كېسىۋەتكەن ئادەملەرنىڭكىمۇ يوق بولغانلىقىنى، ھەممە ئادەم خۇشال-خۇرام ياشاۋاتقانلىقىنى، تۇرمۇشلىرىنىڭ ناھايىتى ياخشى بولغانلىقىنى كۆرسىتىش ئۈچۈن كېلىدۇ ئەمدى. بۇنىمۇ خەلقئاراغا كۆرسەتمەكچى. بۇنىڭ كېلىشى بىلەن تەبىئىيكى پۈتۈن مۇشۇ مەتبۇئاتلار بۇنىڭكى خەۋىرىنى يازىدۇ. بۇنىڭكى خەۋىرىنى ئانالىز قىلىدۇ. بۇ خەلقئاراغا يېيىلىدۇ. بۇنىڭغا ئەگىشىپ مۇشۇ شى جىنپىڭ كېلىشتىن ئەۋۋەل مەيلى ئۈرۈمچى ھۆكۈمىتى بولسۇن، مەيلى مەركەز ھۆكۈمىتى بولسۇن، نەچچە مۇشۇ ھۆججەتلىك فىلىملەرنى ئىشلىدى شەرقىي تۈركىستان. شەرقىي تۈركىستان تارىخىنى، جۇغراپىيەنى، ئىقلىمنى ئاڭلىتىدىغان، ئىقتىسادىي تەرەققىياتنى، تېخنولوگىيە يۈكسەلگەنلىكىنى، مىللىي ئىتتىپاق بولغانلىقىنى ھەممىنى ئاڭلىتىشقا تىرىشقان ئاشۇنداق نېمىلەر، ھۆججەتلىك فىلىملەرنىمۇ ئىشلەپ چىقتى. ھەمدە بۇنىڭغا ئىنگلىزچە يېزىق بىلەن كۆرسىتىپ، ھەمدە بۇ خىتاينىڭكى مۇھىم گېزىت، ژۇرناللار بار. پېكىن رىۋېر دەيدىغان، ئۇنىڭدىن كېيىن چاينا دەيلى دەيدىغان، ئۇنىڭدىن كېيىن پىپلس دەيلى دەيدىغان، ئۇنىڭدىن كېيىن چاينا نيۇس دەيدىغان نۇرغۇن مۇشۇنداق گېزىت، ژۇرناللار ئىنگلىزچىدە شەرقىي تۈركىستان مۇشۇ زىيارەتنى، شەرقىي تۈركىستاننىڭ تۇرمۇشلىرىنىڭ ياخشى بولۇپ كەتكەن ھەققىدە ئىنگلىزچە بىلەن يامان جىق نەرسىلەرنىمۇ يېزىپ كەتتى. بۇ خۇەنچيۇ شىباۋ دېگەن، يەنى بۇ گلوبال تايمس دېگەن گېزىتمۇ ئىنگلىزچە بىلەن كېيىنكى مۇشۇ بىر ھەپتىنىڭ ئىچىدە نۇرغۇن نەرسىلەرنى يېزىۋاتىدۇ. دېمەككى، بۇ بىر تەشۋىقات. يەنى خەلقئاراغا تەشۋىق قىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مۇقىم بىر شەكىلدە قولىمىزدا، مۇقىملىق بۇ يەردە بار، خۇشاللىق بۇ يەردە بار، مەمنۇنىيەت بۇ يەردە بار، تۇرمۇشتا باياشاتلىق بۇ يەردە بار. غەربلىكلارنىڭكى بۇندىن ئەۋۋەلكى يىللاردا بۇ شەرقىي تۈركىستاندا مۇنداق زۇلۇم بار، مۇنداق ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەنگەن ئەھۋال بار، ئىرقىي قىرغىنچىلىق بار دېگەن گەپلەر ھەممىسى يالغان گەپ. بۇ نۇقتىغا ئەكەلمەك ئۈچۈنمۇ بۇ زىيارەتنىڭكى بىر رولى بار دەپ ئويلايمەن. يەنى سىياسىي ھاكىمىيەتتە بىز ئۈستۈنلۈكنى قوغداۋاتىمىز. بۇ يەر يەنە بىزنىڭ يېرىمىز. بۇ يەرنى بۆلۈپ چىقالمايسەن. ۋە بۇ يەردىكى خەلق ھەممىسى ئۆزىنى جۇڭخۇا مىنزۇ دەيدىغان بولدى. قايسى مىللەتتىن دەپ سورىساممۇ، مەن ئۇيغۇر، مەن قازاقمۇ دېمەي، جۇڭخۇا مىللىتى دەيدىغان بولۇپ قالدى. قارىمامسا بۇلار قانداق جۇڭخۇانى ياخشى كۆرىدىغاننى، جۇڭگونى ياخشى كۆرىدىغاننى، خىتايچىنى ھېلىقى دەۋلەت تىلى دەپ قانداق ياخشى كۆرىدىغانلىقىنى، كوممۇنىست پارتىيىنى قانداق ياخشى كۆرىدىغانلىقىنى، كوممۇنىست ھاكىمىيەتنى ۋە ئىدىيە نەزەرىيەتنى قانداق ياخشى كۆرىدىغانلىقىنى ئىسپات قىلىش ئۈچۈن ھەممە نېمىنى قىلىۋاتىدۇ. ئەمما بۇنى سۆزلەش جەريانىدا شەرقىي تۈركىستانلىق بولۇپ، سەرخىل ئادەملەرنى، جەمئىيەت ئەربابىنى، يېتىشكەن مۇنەۋۋەرلەرنى ۋە شۇنداقلا بۇ ئايدىڭلارنى ھەممىنى تۈرمىگە تاشلاپ بولغان. بىر جەمئىيەتتە بۇ سەرخىللار قالمىغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا شۇ ھاكىمىيەتكە بېقىنغان ئادەملەر كۆپرەك بولىدۇ. ئۇلار نېمە دېسە، شۇنى دەپ بېرىدىغان ئادەملەر كۆپىيىدۇ. خىتايمۇ بۇنىڭدىن پايدىلىنىپ، بۇ كۆرۈنۈشتىن پايدىلىنىپ، بۇ ھەم خىتاي، ھەم شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى خەلقىغا، ھەمدە چەت ئەلدىكى، چەت ئەللىك شەرقىي تۈركىستانلىقلارغا بۇنى كۆرسىتىش بىلەن، بىر چەتتىمۇ ھەيۋە قىلىشمۇ بار بۇ يەردە. نېمە دەيسە، بىز دېگەنلەر بولدۇق ئەمدى. ھەممە ئىش تۈگىدى ئەمدى. قۇۋاڭنىغىت قىز دېگەندەك، تىرناق ئىچىدە بىر رۇسىيەمۇ بار دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش. كۆپ رەھمەت، ناھايىتى تەپسىلىي جاۋاب بەردىڭىز. ھەقىقەتەن بۇ نومۇسسىزلار پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن يالاقچىلىرى، پۈتۈن كوممۇنىستلار قىلمىغان، ھەر كۈنى 24 سائەت پۈتۈن دۇنيادىن ئادەم چاقىرىپ قىلىپ، يالغان سەھنىلەر بىلەن كۆز بويامچىلىق قىلىپ ھامايۋاتىدۇ. ئەمدى ئەڭ ئاخىرىدا شى جىنپىڭنىمۇ ئەكېلىپ، بۇ تەشۋىقات ئويۇنىنىڭ ئۈستىگە ئەكېلىپ، بۇنىڭ بىلەن خۇلاسىلىگەن بولدى. كۆپ رەھمەت. دۈشمىنىمىزنىڭ بۇنچىۋالا پىلانلىرىغا قارشى، ئىنشائاللا، ئۇنىڭكى پىلانلىرىنى بىتچىت قىلىدىغان پىلانلىرىمىزمۇ بولار، ئىنشائاللا. بۇ تاجاۋۇزچىلار. بۇ شېڭ ۋاقتىدىمۇ نۇرغۇن ئۆلتۈرىدىغان ئادەملەرنى ئۆلتۈرۈپ، خىلمۇ خىل بانا بىلەن، خىلمۇ خىل سىياسىي ھەرىكەت بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى ھازىر تارىختىن بېرى ئەڭ ياخشى ۋاقتى دېگەن ۋاقىتلاردا ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ئېلانى ئاشۇنىڭدا باشلىدى. يەنى بەزى ۋاقىتلاردا ناھايىتى تىنچلىق دەۋاتقان ۋاقتىدا بەلكى بىر مەسىلە چىقىپ قېلىشى مۇمكىن. شۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر ئىشغال مەسىلىسى، بىر زۇلۇم، بېسىم مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستانلىقلار بۇ زۇلۇمغا، بۇ بېسىۋالغانلىقىغا قارشى چىقىشىنى تېررور ۋە تېررور پائالىيىتى دەپ تونۇشتۇرۇش، بۇ ھېلىقى ھاكىمىيەتنىڭكى، خەلقئارا سىياسەتتە مۇنداق بىر سۆز بار. ھاكىمىيەتتە سىياسىي توغرا ياكى توغرا سىياسەت دېسە، ئاشۇ توغرا بولىدۇ. يەنى سەن نېمە دېسەڭ دە، مەن توغرا دېسەم، شۇ توغرا بولىدۇ دەپ، خىتايمۇ ئاشۇنداق ھېلىقى سىياسىي توغرىلىق دېگەن چۈشەنچە بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بۇرمىلاۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندىكى مەسىلە خىتاينىڭكى ئېلىپ بارغان سىياسەتتىن مەيدانغا كەلدى. ئۇ بېسىم، زۇلۇم سىياسەتتىن ئىنكاس، قارشى چىقىش ھەرىكىتىنى باشلاش، بۇ ئەلۋەتتە سىياسەتنىڭكى بىر ئىنكاسى. بۇ نەتىجە. يەنى خىتاينىڭكى قىلمىشلىرى سەۋەب، ماۋۇ شەرقىي تۈركىستانلىقلار ئىنكاس بىلدۈرۈش، مەيلى قوراللىق، مەيلى سىياسىي بولسۇن. بۇ نەتىجە. ئەمما خىتاي بۇ نەتىجىنى سەۋەب قىلىپ دۇنياغا تونۇتۇۋاتىدۇ. توغرا. بۇنى ئەمدى پۈتۈن دۇنياغا بۇ توغرا دەۋاتىدۇ. بىر مەسىلە ئەگەردە توغرا ھەل قىلىنماي قالسا، بۈگۈن ھەل بولمىسا، ئەتە ھەل بولۇشنىڭ ئېھتىمالى بار. بۈگۈن بېسىلىپ قالغان بولسا، ئەتە تېشىپ چىقىدىغان ئېھتىمالىمۇ بار. شۇنىڭغا ماۋۇ بېسىمنىڭ ئاستىدا بىر گۈلىستانلىق، بۇ ۋاقتىنچە بىر ئەھۋال. توغرا. چۈنكى مەسىلە ھەل بولمىدى. خوش. توغرا دەيسىز.